نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ریکوڈک بلوچستان ءِ ملکیت ایں، ایشی ءَ ہچ وڑا بنجاہی سرکار ءِ دستا نہ دئیں۔ بل ءِ پیش کنگ ءُ پاس کنگ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ تاریخ ءِ بدتریں فیصلہ ایں۔ اے بل ءِ درچا ریکوڈک چہ بلوچستان ءَ پلگ بوتگ۔ 1973 آئین ءُ ہژدمی ترمیم ءِ ہلافا گامگیج زورگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ من بے بس بوتگاں۔ نیب کیسانی فیصلہ جنرل باجوہ ءَ کتگ۔ رول آف لا نہ بوگ ءِ سبب ءَ ملک تباہی ءِ نیمگا روگ ءَ انت۔ نیب ءَ گوشتگ کہ آنی کیسز محکم اَنت، بلے مارا اجازت نیست۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ گیس ءُ لین ءِ شعبہ ءَ گردشی وام 4000 ارب کلدار انت۔ ما لین ءِ اصل نہاد ءَ گرگ ءَ نہ ایں۔ I am F ءِ ایراد ہم ہمیش ایں، ما ہما نہاد ءَ انرجی زورگ ءَ ایں، ایشی ءَ چہ کم نہاد ءَ بہا کنگ ءَ ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اگاں ملک ءِ معیشت بحال کنگی ایں، گڑا عمران خان اقتدار ءَ آرگی ایں۔ ما سرکار ءَ بوتگیں ءُ گوں نیک نیتی ءَ مہلوک ءِ خدمت کتگ۔ پی ڈی ایم سرکار ءَ مارا گران نہادی ءِ شگان جتگ، نوں ایشاں گران نہادی ءِ مزنیں طوفانے آورتگ۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ کہ عمران خان ءَ ارباں کلدار ءِ ٹھیکی لکھاں کلدار ءَ کم نہاد ءَ بہا کتگ۔ توشہ خانہ ءِ ٹھیکی ہم کم نہاد ءَ بہا کنگ بوتگ۔ ہزانگ ءَ ارباں کلدار ءِ تاوان دیگ بوتگ۔ سبی ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں گیس بیگواہ۔ مہلوک ایل پی جی گیس کارمرز کنگ ءَ لاچار۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ زالبول ءَ ورگ گرادگ ءَ ہم جنجال پیش آیگ ءَ انت۔ دومی نیمگ ءَ ایل پی جی ءِ نہاد ہم آزمان ءَ سر انت۔ کیچ ءَ ہفت روچی وال آرٹ پینٹنگ آسر بوتگ، گڈی مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مکران ءِ ازمکاراں سرٹیفکیٹ دیگ بوتگ۔ ہفت روچی پینٹنگ جتائیں ازمکاراں وتی ازم ءِ جوہر پیش داشتگ۔ سول اسپتال شہداد کوٹ ءَ نادراہانی واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ اسپتال ءَ سردرد ءِ گولی ہم نادراہاں نہ گوائیت۔ ہار ءِ سبب ءَ شہداد کوٹ ءُ آئی ءِ کش ءُ گور ءَ مار باز اَنت۔ اگاں کسے ءَ مارے بوارت آ لاڑکانہ ءُ کراچی ءَ برگ بیت۔ ڈسکہ شہر ءِ دمکانی تہا لین ءِ مزنیں تار لونجان اَنت۔ اے لونجانی تار کجام ہم وہد ءَ مزنیں ویلے ءِ سبب جوڑ بوت کناں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ وہدے ہار بیت یا ترندیں گواتے کشیت، اے تار زمین ءِ سرا کپاں۔ ٹریڈنگ کارپوریشن آف پاکستان ءُ گوادر انٹرنیشنل ٹرمینل لمیٹڈ ءِ نیاما کالبند ءِ سرا دستخط۔ کالبند ءِ درچ ءَ گوادر پورٹ ءَ 450,000 میٹرک ٹن گندم ءِ درآمد ہینڈل پروسیس کنگ ءِ واک ءُ اختیار دیگ بوتگ۔ گندم ءِ اولی کیپ ءَ 25 دسمبر ءَ گوادر پورٹ ءَ آہگ ءِ گمان انت۔ شکارپور ءِ دمگ ٹاؤن مدی ءِ دمگ گرک پور ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ آسرا سئے زالبول بیران، سئے مردم ٹپی۔ پولیس ءِ گوشگ انت کہ ویل کلوڑو جنیجو برادری ءِ نیاما کوہنیں دژمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ ہار ءَ اثرمندیں دمگانی بحالی ءِ واستہ ایشین ڈیولپمنٹ بینک ءُ پاکستان ءِ نیاما پنچ سرمایہ کاری منصوبہانی واستہ 77 کروڑ 50 لکھ کلدار ءِ کالبند ءِ سرا دستخط بوتگ۔ اے کالبند بلوچستان، خیبر پختونخوا ءُ سندھ ءِ اثرمندیں دمگانی نوک جوڑ کنگ ءِ واستہ کنگ بوتگ۔ سینیٹ ءَ درملکی سرمایہ کاری تحفظ ءِ ترمیم کتگیں بل منظور کنگ بوتگ۔ دیوان ءَ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ درملکی سرمایہ کاری تحفظ ءُ فروغ ترمیم بل 2022 پیش کتگ۔ سرکار ءَ درملکی سرمایہ کاری بل ءَ اتحادی گل ترمیم ءَ ہوار کتگ اَنت۔ نیشنل پارٹی ءِ راہشون سینیٹر طاہر بزنجو ءَ ابید دگہ ہچ باسک ءَ بل ءِ مخالفت نہ کتگ۔ سینیٹر طاہر بزنجو ءَ وش نیوز ءَ گوشتگ کہ اے بل بلوچستان ءِ گواچن ءَ تحفظ نہ دیگ ءِ بلے۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ مسلم لیگ نون ءِ شور ءُ سلاہ ءِ دیوان۔ دیوان ءَ مسلم لیگ نون ءِ سروکاں سرکار ءِ نیمگ ءَ ریلیف ءِ سرا گیش دلگوش دیگ ءِ فیصلہ کتگ۔ شہباز شریف ءَ کڈنی داتگ کہ آؤکیں سیاسی مچیانی نیام ءَ سرکار ءِ نیمگ ءَ معاشی گامگیج ءُ ریلیف دیم ءَ آرگ بہ بنت۔ سرکار ءِ نیمگ ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ کمی کنگ بوتگ۔ پیٹرول 10 کلدار، ڈیزل 7.5، گاسلیٹ ءُ لائٹ ڈیزل ءِ سرا ہم 10 کلدار ءِ کمی کنگ بوتگ۔ ڈیزل 227 کلدار 80 پیسہ، پیٹرول 214 کلدار 80 پیسہ، لائٹ ڈیزل 169 کلدار، گاسلیٹ تیل 171 کلدار 83 پیسہ لیٹرے بوتگ۔ ریکوڈک منصوبہ ءِ راجدپتری کالبند لندن ءَ بوتگ۔ کالبند ءِ سرا بیرک گولڈ کارپوریشن ءِ جہگیراں دستخط کتگ۔ اے پاکستان ءِ تاریخ ءِ درستاں مستریں دری سرمایہ کاری انت۔ بلوچستان سرکار ءِ گوشگ انت کہ بلوچستان سرکار ءِ جہگیراں ہم اے کالبند ءِ سرا دستخط کتگ۔ ریکوڈک کالبند ءَ 8 ارب ڈالر ءِ سرمایہ کاری کنگ بیت۔ آرمی پبلک اسکول پشاور ویل ءَ 8 سال سرجم۔ 8 سال گوزگ ءَ پد ہم مروچی ویل ءِ ٹپ راج ءِ دلانی تہا تازہ انت۔ 16 دسمبر 2014 ءَ ناشرکاراں آرمی پبلک اسکول پشاور ءَ کودکیں چکانی سرا ارش کتگ، کساس 100 چک شہید کتگ۔ چکانی مات ءُ پت مروچی دلپدرد انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 16 دسمبر ءِ ناشرکاری ءِ ہلاف ءَ تیوگیں راج ءِ یک توار بوہگ ءِ روچ انت۔ ہمک سال 16 دسمبر ءِ روچ تیوگیں راج ءَ دردیگ کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 16 دسمبر ءِ ناشرکاری ءِ ہلاف ءَ تیوگیں راج ءِ یک توار بوہگ ءِ روچ انت۔ ہمک سال 16 دسمبر ءِ روچ تیوگیں راج ءَ دردیگ کنت۔ آرمی پبلک اسکول پشاور ءِ دلپدردیں ویل ءَ 8 سال سرجم بوہگ ءِ درگت ءَ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ 16 دسمبر ءِ روچ آرمی پبلک اسکول ءِ یاتاں گیجیت۔ 8 سال گوزگ ءَ پد ہم ما دلپدردیں ویل ءَ بے ہال نہ ایں۔ اے روچ یات کئیت، چمانی ارس در کاینت۔ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ میان استمانی برادری افغانستان ءَ گوں طالبان سرکار ءَ گپ ءُ تران بہ کنت ءُ زالبولانی وانگ ءُ زانگ ءِ بحالی ءِ سرا ہم گامگیج بزوریت۔ افغانستان ءِ نیمگ ءَ دلگوش دیگ ہژدری انت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءِ ایجنڈا پاکستان ءِ ڈیفالٹ کنائینگ انت۔ شہباز شریف وہدے چین ءِ تر ءُ تاب ءَ روگی بوتگ، عمران خان ءَ ننداک ءِ جار جتگ۔ عمران خان یک رندے پدا ملک ءَ نامحکم جوڑ کنگ ءِ واستہ دستکشی ءِ سرا سیاست کنگ ءَ انت۔ تہی کارانی صوبائی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ کہ چمن شہر ءِ سرا افغان فورسز ءِ شیلنگ بژن ءِ گپے۔ افغانستان ءِ ادارکی سرکار ءَ اے ویل ترندی ءَ گوں نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ یکیں ہفتگ ءَ دو ویل پیش آہگ ءِ سرا افغانستان ءِ ادارکی سرکار گامگیج بزوریت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فروخ حبیب ءَ گوشتگ کہ توشہ خانہ ءَ ہچ چیزے زورگ بوتگ، زر ءِ سرا زورگ بوتگ۔ اے درستیں ٹیکی عمران خان ءَ وتی مڈیانی تہا ظاہر کتگ۔ زرداری ءِ توشہ خانہ ءَ بی ایم ڈبلیو گاڑی، نواز شریف ءَ مرسڈیز زرتگ۔ عمران خان ءَ کرکٹ ءِ بستار ءَ ہمینچو پلاٹ زرتگ، آئی ءَ درست شوکت خانم ہسپتال ءَ داتگ۔